ݙٹھا ہوسی مختلف پروگرامیں اچ۔ ساݙے نال جیڑھے احمد بلوچ صاحب ٻیٹھے ہن جناب، اے ہن ساݙے شعبہ کھیل کھلاڑیں دے انچارج ہن۔ اور ہندے نال جناب میرے نال موجود ٻیٹھے ہن اسد کھوسہ صاحب۔ جناب انہیں دے کوں تساں خبراں پڑھدا ہویا ضرور ݙٹھا ہوسی۔ کائنات ملک، شکریہ، بہت شکریہ، تساں میکوں سݙے۔ باقی جیڑھا 50 the temperature گزردا رہ ڳئے نا، تیکوں پتہ ہوسی، واللہ بھائی، اتنا گرمی۔ ارشد بہزاد صاحب ہن، ماشاءاللہ بہت ہی خوبصورت لڳدے پئے۔ صحیح، بڑی مہربانی۔ عید منائی۔ ہاں، عید اصل رنگین، رنگین چولے۔ اصل جیڑھی عید منیندے پئے، او ارشد بہزاد صاحب منیندے پئے۔ میکوں تہاݙا کرتا جیڑھا ہے نا سائیں، ماشاءاللہ بہت پسند آیا۔ بھائی، ایویں کرو سائیں، تساں کرتا ہی نہ گلا آ جاؤ۔ میں ایہو کجھ ہی آکھݨ والا ہم کہ کل دے ݙیہاڑ میکوں ݙے ݙیو۔ ٹھیک ہے جی، عید منا کے۔ کل دے ݙیہاڑ تساں کہیں نہیں۔ اے کرتا تورا تھیا سی۔ تے نال ہی انہاں دے نال جیڑھی ساݙی محترمہ کائنات ملک ہن، او ہی ماشاءاللہ بڑی خوبصورت لڳدے پئے۔ ماشاءاللہ۔ تے احمد صاحب بھی بڑے خوبصورت لڳدے پئے۔ ملک صاحب، تساں ہک جوڑا بݨوایا، ݙو ترے کتنا؟ میرے تاں پورے ترے ݙیہاڑے دے ترے سوٹ ہن۔ واہ واہ، کیا بات ہے۔ تساں سائیں؟ سارا سدی میں ٻیٹھے ہیں جی، میں ٻیٹھے ہیں۔ کرتا کالے چاکری دا سامݨے۔ اے کرتے دے وچ نا، اے میری عیدی بھل ڳئے، جیڑھی اساں عیدی انہیں کنے گھندے پئے۔ سر، جیڑھا کوئی کرتے دے اندر ہوسی تہاݙا۔ کرتے دی جیڑھا اندر نہ ہویا تاں پچھے تہاکوں ݙیوݨا پوسی۔ ہاں، بالکل۔ جی ناظرین، یقیناً تساں جیڑھے نا محظوظ تھیندے پئے ہوسو، بہت خوش تھیندے پئے ہوسو ٹرانزیشن عید دی ݙیکھ تے۔ اور تساں ڈھیر سارے پروگرام بھی بݨائے ہوسن، کیونکہ ہݨ ݙوپہر the time ہے، ݙینہہ گزردا ویندے جیویں جیویں ایویں جیڑھا ڈھیر سارے دماغ وچ پروگرام ہوندے کہ اساں سیکنڈ ٹائم شام دا کیا کریسوں، رات دا کیا کریسوں، ٹھیک ہے نا؟ ایویں ڈھیر سارے پروگرام ہوندے، پلان ہوندے۔ تے اسد کوں پچھسوں کہ اسد کیا پروگرام بݨائی پئے؟ جی اسد، توں اسد کھوسہ صاحب، ݙسو اڄ کیا پروگرام ہے؟ سب توں پہلے تے میں اے ڳالھ کریساں سائیں، سڄݨ دی دید نہ تھئی۔ واہ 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 واہ۔ سڄݨ دی دید نہ تھئی تے ساݙی عید نہ تھئی۔ کیا بات ہے۔ پہلے پہلے تے اساں سڄݨ دا دیدار کیتے سائیں۔ جی ماشاءاللہ۔ اوندے بعد ہی ساݙی۔ جی ماشاءاللہ۔ تے اسد صاحب، بھابھی وی اے پروگرام ݙیکھسی۔ میں پروگرام ہی ونڄے۔ میں بھابھی تہاݙی کوئی عید دا چندر آہدا پیا۔ غلط معنی اچ نہ۔ اے پالیسی ہے سر۔ تے شروع توں ہی روایت ہے سائیں، اساں چھوٹے وی ہوندے ہاسے تے عید دا ݙیہاڑ ہوندا ہئی، سارے سوتر ملیر، رشتہ دار، مسات، اساں سارے کٹھے تھی ویندے ہاسے۔ پراݨا دور ہوندا ہئی، ساݙے مامے دا ہوندا ہئی ٹانگا، ٹانگا گھوڑا۔ اساں سارے سوتر ملیر اوں ٹانگے گھوڑے دے اتے چڑھ ٻہندے ہاسے۔ تے پورے شہر دا چکر لیندے ہاسے۔ ہݨ تے او دور نہیں رہ ڳئے، نہ ٹانگے گھوڑے دا دور رہ ڳئے۔ ہݨ میں جیڑھی عید منیندا رہندا، او ایں کریندا رہندا کہ میݙے جتنے وی سوتر، مسات، ملیر، انہیں دے چھوٹے ٻال ہن۔ جی جی، بالکل۔ انہیں کوں پتہ ہوندے کہ اڄ چھٹی دا ݙیہاڑ ہے، عید دا ݙیہاڑ ہے، تے اسد ماموں جیڑھا ہے، او ساکوں عید دی سیر کرویسی۔ او سویرے سویرے ہی میݙے گھر ہی سمجھو 30، 40 ٻالیں دا رش شروع تھی ویندے۔ مطلب ٻالیں دا پیر توں ہی۔ تے الحمدللہ بڑی خوشی تھیندی ہے ٻالیں کوں جیڑھے ویلے سیر کرویندے ہیں۔ کیونکہ عید ہی ہݨ ایاں سمجھو ٻالیں دی ہوندی ہے، ٻالیں دے چھوٹے چھوٹے کپڑے، ٻالیں دا چیزاں، انہیں کوں خوش ݙیکھ کے ساݙا دل وی جیڑھا ہے خوش تھی ویندے۔ تے انہیں کوں اساں اپݨی کار اچ پیندے، انہیں کوں چڑیا گھر، ڈی جی خان دا۔ اچھا، اسد صاحب، میرے خیال اے تھی کہ گھوڑے ٹانگے دی بجائے کار آ ڳئی ہݨ۔ جی ہاں، گھوڑے ٹانگے دی بجائے کار آ ڳئی ہے۔ میکوں بڑا ہک دلچسپ واقعہ وی اتھوں یاد ہے۔ ساݙا ہک ملیر ہے، او بڑا نا، اوکوں اگر تنگ کرو تے او پریشان تھی ویندے۔ شاید او ݙیہدا وی پیا ہوسی اے ویڈیو۔ اور ݙکھاوݨا وی ہے۔ اوکوں ݙکھیسوں وی سہی۔ ملیر ذرا ݙکھائے۔ او جیڑھا ہے نا، اساں جو اوکوں تھوڑا جیہا گھوڑے ٹانگے دے اتے تنگ کیتا، اوں نہ آؤ ݙٹھا نہ تاؤ ݙٹھا، گھوڑے ٹانگے توں جمپ مار ݙتا، چلدے ہوئے گھوڑے ٹانگے۔ او واقعہ جیڑھا ہے، ساکوں اڄ تک نہیں بھلدا، ساکوں اڄ تک وی جیڑھا ہے نا، بڑا تنگ کریندے۔ شرارتاں ضرور کرو، لیکن او شرارتاں ہوون کہ نقصان نہ تھیوے۔ احمد بلوچ، احمد بلوچ دی عید کیویں گزری ٻالیں دے نال؟ ماشاءاللہ بہترین عید گزری، جیویں جہان دی گزردی ہے، میری وی ہوں گزردی پئی ہے۔ ساݙا ایویں ہوندے کہ سارا دیہات نال وابستہ ہے، ساݙا وݙا گھر دیہات اچ ہے۔ سویرے سویرے اتھوں ونڄݨا ہوندے اتھے دیہات اچ، عید اتھی نماز پڑھݨی ہوندی، بابے ہوندے کٹھے، چاچے کٹھے، مامے سارے اتھے۔ اساں عید دے ترے ݙینہوار کم از کم دیہات اچ گزریندے سے، فیملی ساری اتھی ہوندی، اوندے بعد ول اساں شہر ویندے سے۔ بالکل، جیویں اسد بھائی آکھے، واقعی سارے ملیر مسات کٹھے ہوندے ہن، عید دا ݙینہوار ہوندے، چھٹیاں ہوندے ہن، انہیں ݙینہواریں کٹھا وی تھیوݨا چاہیدے بندے کوں، اپݨے رنجشاں، اپݨے چھوٹیاں قدرت، جیڑھے وی چھوٹے چھوٹے مسئلے ہن، بندے کوں حل کرݨے چاہیدے ہن۔ ہک عید ہوندی ہے سال دا، وݙا خوشی دا ݙینہوار ہوندے۔ توں اتھے ہی ہوندے تے تساں خوش تھی، تہاکوں ٻاہوݨا چاہیدا ہے، خوش تھی۔ اگر کوئی بندہ تہاکوں نہیں چنڳا لڳدا، اوندے باوجود وی تساں کھل ہس تے اوندے نال آؤ، خوش تھیوو، او وی تہاکوں ݙیکھسی، تہاݙے بہیو کوں ݙیکھ تے خوش تھیسی۔ میں تہاݙی ڳالھ کٹیندا نہیں، تساں آکھے وݙا گھر دیہات اچ، چھوٹا گھر کتھاں ہے جناب؟ شہر دا۔ شہر اچ۔ یعنی کہ وݙی اتھاں ہوندی ہے تے چھوٹی شہر اچ ہوندی ہے۔ عید۔ ݙتی ہے۔ بھائی جان، ایہ ناراض نہ تھیوو۔ ایہ ناراض نہ تھیوو تے میݙا ایہ کھاوݨ اتے دل کرے۔ نہیں، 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 فی الحال نہیں، فی الحال۔ یقین کرو، میݙا دل آہدے سارے میں کھا ونڄاں۔ اچھا، اچھا، کھا گھنو، کھا گھنو۔ نہیں، ایہ پلاسٹک دے ݙند ولا ٻاہر۔ اچھا، ایہ پلاسٹک دے ہن؟ جی، جی، بالکل۔ سارے تے ولا میں سمجھے اصلی ہن۔ نہیں، اصل ہے۔ بس میں ݙیکھو ٻیٹھے ہیں۔ ݙیکھو ٻیٹھے، جی، جی۔ اچھا، ڈھیر مہمان آوݨے۔ خوشبو، خوشبو انہاں دی محسوس کرو۔ جی ناظرین، اساں ہی اپݨی خوشی اچ سارا کجھ بھل ڳئے سے۔ ارشد بیدار صاحب کولوں پچھدے سے کہ انہیں دی عید کیویں گزری؟ بالکل۔ اساں تے چلو انہیں دے ہک چھوٹے سے ٹیم ممبر ہیسے، انہیں تے سارا پروگرام تے گھن کیتے، ہݨ اساں ہی انہاں کولوں پچھدے سے۔ جی ارشد صاحب، تساں کیویں عید گزاری؟ جی، میں اوہی ݙسݨا پیا ہم کہ گھر آئے ہیں نماز پڑھ کے، ٻالیں نال عید ملے ہیں، ٻالیں کوں عیدی ݙتی ہے، بزرگیں دی دعا گھدی ہے۔ تے will channel تے آ ڳئے تاں پروگرام چونکہ کرݨا ہے، لائیو پروگرام کرݨا ہے۔ کائنات ملک صاحبہ وی آ ڳئے، تہاکوں وی انوائٹ کیتے سے، تساں وی آ ڳئے ہو۔ وقتاً فوقتاً مہمان ہی آندے پئن۔ اڄ دا سارا سارا ݙینہہ گزرسی بڑا مصروف، کیونکہ مہمان اڄ آوݨے وی ہن۔ عید دا پورا ݙیہاڑ پئے حالی۔ تے میرے خیال ہک گانا سݨ گھنݨا چاہیدا ہے۔ میرے خیال اسد دی ڳالھ کرݨے پیو۔ ہاں، اسد، اسد، اسد۔ پچھلے پروگرام وچ احمد صاحب نے احمد نے گانا سݨایا ہے اور عید دا موقع ہے، خوشی دا موقع ہے۔ میں ڄاݨ کے ایہ ڳالھ کیتی، تساں اپݨی جان چھڑوئی ہوئی ہے۔ احمد آکھسی میں سݨایا۔ بلکہ ناظرین، مزے دی ڳالھ ہے کہ اسد وی تے احمد وی بہت ݙوہیں سنگر ہن۔ یونیورسٹی دے وچ جیڑھا نا اے سنگنگ کریندے ہن، میں انہاں دے فیس بک تے جیڑھا نا تصویراں سرچ کیتن تے ݙٹھم نا بڑا خواتین دے جھرمٹ دے وچ نا ٻیٹھے نا بڑا۔ اتھاں دے پچھے ڳاوݨا ہے، ڳاوݨا ہے، ایہ ڳالھ صحیح ہے۔ کائنات ملک ایہ جی کوئی ڳالھ نہ کرو، آن ایئر پروگرام۔ اچھا، ایویں ہے کہ اڄ تھوڑا ساکوں گھر ہی ونڄݨ ݙیو، اللہ دا نام منو۔ نہیں، میں کہنی آں پئی آن the record جیڑھے انہاں دی فیس بک تے میں او تصویراں ݙٹھم تے ول آہدی پیاں کیونکہ اڄ انہاں کولوں گانا سݨسوں، انہاں کولوں گانا سݨسوں۔ انہاں کولوں ہک سݨسوں، انہاں کولوں سݨسوں، بلکہ انہاں ݙوہاں کٹھے سݨو؟ نہیں، نہیں، کٹھے نہ، الگ الگ۔ ہاں۔ پہلے احمد صاحب سݨا ݙیون۔ چلو ٹھیک ہے، کوئی سرائیکی دا گیت ہی ونڄے۔ ماشاءاللہ۔ جی، جی۔ جی ناظرین، عید دے حوالے نال کائنات ملک دی وی فرمائش آ ڳئی ہے، استاد صاحب دی فرمائش آ ڳئی ہے، اسپیشلی اسد دی فرمائش آ ڳئی ہے۔ واہ، واہ۔ جنہاں ملیر ویسے رسیا رہ ویندے، میں اگر نہ سݨاواں تے۔ ہک توں ہوویں، ہک میں ہوواں، واہ، واہ۔ اݙوں چن دی چوݙویں رات ہووے۔ واہ۔ نہ توں ٻولیں، نہ میں ٻولاں، واہ، واہ۔ بس اکھیاں وچ ڳل بات ہووے، بس اکھیاں وچ ڳل بات ہووے۔ واہ، واہ، واہ۔ اسد بھائی تیرا زبردست۔ جناب دی واری، جناب۔ جی، اسد بھائی، اسد بھائی۔ اسد۔ آواز ہے۔ اسد کولوں وی گانا سݨسوں کہ اے کیا سݨیندے بھئی۔ جی، اسد بھائی۔ ٹھیک ہے نا؟ ملیر کوں منا کے نا اڄ۔ اساں ملیر کوں تے نہیں، مسات کوں ضرور منا۔ ہاں، چن مسات کوں۔ چن مسات۔ مسات۔ او مسات دا ہک، جی، مسات دا ہک گانا آیا پئے۔ یاری لیساں تاں مسات نال لیساں، یاری لیساں تاں مسات نال لیساں، غیراں دا اعتبار کوئی نہیں، واہ واہ۔ غیراں دا اعتبار کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ اوندے نال محبتاں نبھیساں، واہ، واہ۔ اوندے نال محبتاں نبھیساں، غیراں دا اعتبار کائنی، واہ، واہ، واہ۔ غیراں دا اعتبار کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اسد۔ مہربانی۔ وچ ہر ویلے راہندی آں، او وی مینوں چاہندا اے تاں میں وی اونوں چاہندی آں۔ واہ، واہ۔ اس دے خیالاں وچ ہر ویلے راہندی آں، او وی مینوں چاہندا اے تے میں وی اونوں چاہندی آں۔ یاری لیساں تاں مسات نال لیساں، یاری لیساں تاں مسات نال لیساں، غیراں دا اعتبار کوئی نہیں، غیراں دا اعتبار کوئی نہیں۔ اچھا، تہاݙی آواز ماشاءاللہ اتنی سوہݨی ہے، مطلب تساں باقاعدہ طور تے ہیں فیلڈ وچ آئے کیوں کائنی؟ بس بہت طبلے والا نہیں ملیا۔ ہاں، موقع وی نہیں ملیا، بہت ساریاں مجبوریاں وی ہوندے انسان دیاں، تے ہیں وجہ کنے بس۔ کنٹینیو کریساں۔ واقعی کائنات ملک دی ہک ہمت ہے۔ جی، بالکل۔ اے ساݙے علاقے دیاں عورتاں قدیم، مطلب، انہیں دی ہک ہمت ہے کہ انہیں ہک اے بیڑا چاتے کہ میں اپݨے عورتیں دی آواز اڳوں تک پہنچاوݨی ہے۔ انہیں دی واقعی میں انہیں ساݙے علاقے دے وچ، حوصلہ ہوݨا چاہیے۔ وچ گھر توں قدم وی نہیں رکھے، نہیں رکھے ٻاہر، بالکل۔ اور ایسے پسماندہ علاقے اصل ڳالھ ہوندی ہے کہ حوصلہ افزائی دی۔ جی، بالکل۔ ٹھیک ہے نا، کہ ہر گھر وچ اگر والدین اپݨی بیٹی کوں، اپݨی بھیݨ کوں اگر او حوصلہ ݙیندے، بالکل صحیح۔ بالکل، ݙیوݨا وی چاہیدا۔ بالکل۔ خواتین ہن، ان دی حوصلہ افزائی کرن تے یقیناً اڄ اتھاں ہے کائنات ملک کے، کل کوں اتھاں چار کائنات ملک ٻیاں وی آویسن۔ انشاءاللہ۔ اور ایویں ہی تہاݙی اساں نوجوانیں دی جیڑھی خوبصورت سوچ، جیڑھی پازیٹیو سوچ ہے، ایہا ہی جیڑھی نا اڳوں تبدیلی دا جیڑھا نا سارا پیش خیمہ بݨسی۔ پیش خیمہ بݨسی، بالکل۔ اور جناب اڄ عید دا ݙینہوار ہے، یقیناً تساݙے وی ڈھیر سارے پروگرام ہوسن ٻاہر گھمݨ پھرݨ دے، دوستیں نال، رشتہ داریں نال، لہذا تہاݙا زیادہ ٹائم نہ گھنسوں اساں۔ تہاݙی آمد دا بے حد شکریہ۔ مبارک، عید مبارک۔ بہت شکریہ، بہت مہربانی۔